بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں رجب علی تے تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل آر اے ولاگز آفیشل۔ امید کرنا سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، بل راضی ہوسو۔ اج موجود ہاں اساں کومر گجراں تے بڑا خوبصورت علاقہ، بہت زبردست نظارے ہیں۔ اس لے کنک تکو، سرسبز و شاداب، پچھے ایک تلاء آ، اے وی بڑا پیارا منظر پیش کری رہیا۔ اس تو علاوہ اوورآل جیڑی سینری ہے، بہت پیاری ہے ماشاءاللہ۔ تے اج جناب آیا ساں، شادی نا ایک ایونٹ ہے، اتھا کور کرنا سی، اتھے نال جناب ڈرون وی لاساں تے تساں کی انشاءاللہ ویڈیو بنائی دساں۔ تے بڑا خوبصورت موسم سی، بڑی خوبصورت نظارے۔ اساں آلریڈی ایک دو ویڈیو چ اس تلاء نی ویڈیو دسی سی تساں، لیکن مکمل طور اپر اس طرح اساں ویڈیو نہیں سی بنائی، لیکن اج چلو تساں کی اس نے نظارے وی دسنے آں۔ بیک کیمرہ نال تھوڑا ویو کروانے آں کہ اتھے کیسے مناظر ہیں، پھر نیکسٹ اساں اگے ویڈیو بناساں۔ ماشاءاللہ جی، اتھے تساں تکو کہ ٹنڈیاں انہاں کس طرح خوبصورت بنائیاں اور ایک سیکوینس نال بنائیاں نے، توڑو توڑ اور زبردست قسم نا نظارہ پیش کرنیاں نے ماشاءاللہ۔ تے دوسرا اے تلاء انہاں نے پانی نی ضروریات کی پورا کرنا منجیاں مالاں واسطے، ویسے عام استعمال واسطے، کیونکہ پہاڑی نی اچی جگہ تے اتھے پانی بہت کم ہونا تے بارشاں نا پانی وی اکٹھا کیتا جانا تاکہ منجی مال وغیرہ اس تو استفادہ حاصل کری سکن۔ اس تو علاوہ انہاں نے جیڑی ضروریات ہن، واش روم واسطے پانی چاہینا ہونا یا کوئی کم کرنے پانی چاہینا ہونا، او وی نارمل یوز واسطے اے پانی۔ اتھا پانی بہت قیمتی ہے جی، کہ انہیں پانی پینے واسطے پانی کیا پتہ کتنے دوروں دوروں آننا پینا ہوسی۔ اچی جگہ ہے، کسے ویلے پانی ہونا وی ہے تے کسے ویلے سکی وی جانا ہے جگہ اپر پانی۔ اس مارے پرانے زمانے اتھا تلاء بنائے گئے سن اور اج وی او رواج چلی رہیا۔ اس تو علاوہ پچھے تکو کہ کھنڈیال کتنا زبردست نظر آئی رہیا اتھوں۔ تے او اس نا جس لے دھپ تھوڑی اپوزٹ سائیڈ ہوسی تے پھر اس نا نظارہ تھوڑا ہور بہتر ہوئی جاسی۔ تے پھر نال نال تساں دسنے رہساں۔ تے اے جناب تلاء کولوں کافی ڈونگا بنایا گیا تاکہ پانی نی سٹوریج کافی زیادہ ہوئی سکے۔ جتنی زیادہ وی پانی نی سٹوریج ہوئے اتنی کم ہے، کیونکہ پانی نا استعمال بہت زیادہ تے پانی اتھے بہت کم ہے۔ ویسے وی اوورآل اساں ساریاں کی پانیاں نی ہن حفاظت کرنی پیسی۔ تے پانی جیڑا ہونا بہت پریشیس ہونا جانا، تساں پینے آلا صاف پانی ہے جیڑا، او بہت مشکل لبھسی۔ تے اس مارے اے اللہ نی جیڑی نعمت ہے نا، اس نی بہت زیادہ حفاظت کرو۔ بارش نا پانی اگر سیو کری سکنے تساں اپنے گھر وی، کوٹھیاں پر پرنالے ہونے، پرنالیاں چوں پانی لائی ایک ٹینکی بنائی چھوڑو، تے اس ٹینکی وچوں پانی سیو ہونا رہے، تے تساں نے جیڑا نارمل یوز ہے، جس وچ صاف پانی نی ضرورت نہیں ہونی، لائک تے تساں سبزیاں وغیرہ ہی بانے ہو یا اور مختلف کماں، تے او پانی استعمال ہوئی سکنا۔ تے جیڑا پینے آلا پانی ہے، اس کی بچاؤ ضائع ہونے تھی۔ تے اے قدر اتھے اچھی تکو انہاں لوکاں کی کتنا مسئلہ ہونا ہوسی، جنہاں اے پانی ہن، اس پانی نی حالت تکو کہ بارشاں نا پانی کیا پتہ کدوں نا کھلتا ہوسی، پھر اس نے وچ اجا شہرا تو دور ہن، لیکن پھر وی گند دوروں ہوا نال اڈری تے اچھنا۔ اپنے ماحول کی صاف کرنے نی کوشش کرو جناب، آسے پاسے جیڑا نا گند بلا جیڑا او نہ سٹو، پانیاں نے خاص کری آسے پاسے۔ ہن اے پانی اگر گند بلا نہ پیا ہوئے، اس نے وچ کوئی چیز بائی تے اس کی صاف کیتا جائی سکنا۔ اور جیڑی سٹوریج پانی نی بنائی جائے، اس کی پراپر طریقے نال اگر بنایا جائے تے او پانی صاف رہی سکنا۔ تے سب تو بڑا کنٹریبیوشن ہے جیڑا او انسان نا ہے کہ انسان اس کی صاف رکھنے نی کوشش کرے۔ تے جناب اس نے نال بڑے خوبصورت مناظر، اے سملے اپر پھل لگے ہن جی۔ اس نے وچوں وی روئی نکلنی ہے، لیکن اے اتنی زیادہ استعمال نہیں ہونی، کیونکہ اے بہت کم درخت ہونا، کہ بہت لیٹ تیار ہونا۔ اور اس نے اپر جیڑی روئی ہونی ہے، او وی کافی ٹائم لائی تے ہونی ہے، اور اڈری جانی ہے، ہوا نال اڈری جانی ہے، اس کی چننا مشکل ہونا۔ لیکن کافی زبردست روئی ہونی، جیڑی گٹھی ہونی ہے، او بڑی ملائم اور خالص روئی ہونی، اور گندی نہیں ہونی ہے روئی۔ اس علاوہ جی کوئی کوہ نا درخت کٹیا گیا، چنگا تگڑا درخت سی، اندازہ لائی سکنے ہو اس نا۔ شادی اپر بینڈ وی آئے جی، تے پچھے تکی سکنے ہو بیک کیمرہ نال، تھوڑے دساں تساں، نال میوزک نی آواز وی سنو۔ ماشاءاللہ جی، بڑا خوبصورت دن گزریا اور شادی نے مناظر وی تساں تکے تے علاقہ بڑا خوبصورت سی۔ اس نے نال ہن کنساں اجازت، دعاواں چ یاد رکھسو۔ بہت مہربانی، بہت شکریہ۔ اللہ حافظ۔